السلام علیکم دوستو، میں ہاں تہاݙا اپݨا ساجد پروانہ۔ تے تساں میݙے نال سپورٹ کریسو۔ میݙا پہلا ولاگ ہے، میں میڈیکل فیلڈ ریلیٹڈ وی ہاں، شاعری وی کرینداں۔ تے میݙے نال ہن خواجہ ساجد صاحب، جیڑھے کہ حمنا چائلڈ کیئر اچ ایز اے ڈسپنسر کم کریندن۔ اساں تہاکوں مختلف ہسپتالیں دے بارے، مختلف دوائیں دے بارے، مختلف جہیں تے وزٹ کرویندے رہسوں۔ تساں ساݙے نال رہسو۔ تے اڄ دا ولاگ انشاءاللہ بہترین رہسی۔ اساں چھوٹے ٻالیں کوں برنولے لیندے سے، او وی تہاکوں ݙکھیسوں جو کیویں لڳدن۔ اے حمنا چائلڈ کیئر the pharmacy ہے، جیڑھی فی الحال بند ہے تے ایندے وچ میڈیسن پئی ہے۔ ہݨ اے وارمر ہن، جتھاں نیو بورن بچیں کوں اساں لٹیندے سے، آکسیجن وی اتھاں دستیاب ہے۔ بہاولپور جیڑھی سہولت ملدی ہے، او اساں لیاقت پور ݙیندے پئے سے۔ اے ہک ای سی جی کتاب سے تے او ݙسیندے پن کہ ای سی جی کیویں ہے۔ تہاکوں طریقہ بعد انشاءاللہ ݙکھیسوں۔ اے بچے کوں آئی وی لائن لیندے پئے سے۔ اے بڑا ڈیفیکلٹ تے بڑی مشکل ہے آئی وی لائن۔ ایکوں ݙیکھسو کیویں لڳدی پئی ہے۔ اور ایندے لڳݨ دے بعد اساں ایکوں چیک کریسوں۔ بعض دفعہ برنولا صحیح لڳدے لیکن بلڈ نہیں آندا، جیویں کہ ایندا کائنی آیا۔ ایکوں اساں ولا واش کر تے چیک کریندے سے۔ اے ہݨ تساں اڳلے ایندے وچ ݙیکھسو کہ کیویں واش تھئے، فکس کرݨ تک اساں تہاکوں ݙکھیسوں۔ تے اے واش تھیندا پیا ہݨ اور بالکل ٹھیک ہے، اشارہ ݙیکھدے وے۔ اور بڑا سک بچہ ہئی، وارمر اچ لٹایا ہویا ہئی۔ اور اساں سک بچے ہی اتھاں لٹیندے سے۔ ہر قسم دے بچیاں the treatment اتھاں ممکن ہے حمنا چائلڈ کیئر دے وچ۔ اے ݙیکھو کتنا کریٹیکل بچہ ہے۔ تے اے فکس تھیندی پئی، ٹیپ لڳیندی پئی ہے۔ ٹیپ لاوݨ دے بعد اساں ایندا بیورٹ سٹارٹ کریسوں، لیکن تہاکوں حالی فکس تک ہی ݙکھیسوں۔ ایندا تہاکوں اڳلی ویڈیوز دے وچ ݙیکھݨ کوں ملسے کہ ڈرپ اساں کیویں چلیندے سے، کتنے ڈراپ پر منٹ ہوندن۔ تے اے چیزاں تہاکوں اڳی تے ݙیکھݨ کوں ملدیاں رہسن۔ تساں نال جڑے رہسو، شکریہ۔